أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەزلىب. بۇ تەزلىبتۇر دەيدۇ. يەنى بۇ نېمە؟ قورۇقتۇر، قورۇق قىلىشتۇر. يەنى بۇ تابىئىدۇر دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى تەزلىب دېگەن زەنەبۇن دەيدۇ، قورۇق. ھايۋاننىڭكى قورۇقنىڭ ئۆزى زەنەب دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن زەننەبە يۈزلەننىب تەزلىب دېگەن، يەنى قورۇقتا قېلىش، يەنى ئارقىدا كېلىش دېگەن نېمە لۇغەت مەنىسىدە. ئەمدى بۇ يەردىكى تەزلىب دېگەن يۇقىرىقى ئەل ۋەسل ۋە پەسىلدىنكى ئارقىدا كېلىدىغان، شۇنىڭغا ئالاقىدار بولغان نېمە مەسىلىلەر بۇ دېگەن گەپ. يۇقىرىدا ۋەسىل ۋە پەسىلدىن ئىبارەت بولغان، قانداق يەردە پەسىل قىلىپ كەلتۈرىمىز، قەيەردە ۋەسىل قىلىپ كەلتۈرىمىز، بۇ ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىدا بولغان گەپ. ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىدا بولغاندىن كېيىن، ھازىر شۇ ئىككى جۈملىگە ئالاقىدار بولغان، يەنى جۈملىگە ۋە ۋاغا، ھەم ۋەسلىگە ھەم پەسىلسىز مۇشۇ گەپكە ئالاقىدار بولغان، ئەمما شۇنىڭ ئىچىگە كىرمەيدىغان، مۇشۇنىڭ قوشۇمچە بولغان بىر نېمە بار، گەپ بار. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، ئۇنىڭدا توختىلىمىز دەيدۇ ئەمدى. أصل الهاء المتنقلة أن تكون بغير واو، لأنها في المعنى حكم على صاحبها كالخبر ووصف له كالنعت دەيدۇ. ھالى مۇنتەقىلنىڭكى ئەسلىسى شۇكى بولغاي، بۇ ھالى مۇنتەقىل ۋاسىتىچۇ بولغاي. شۇ ھال دېگەن نېمە؟ بىز ئەمدى يۇقىرىدا نەھۋىي كىتابلاردا ئوقۇدۇق. ھالنىڭكى ئۆزى بۇ بىر سۈپەت بولۇپ، يۆتكىلىپ تۇرىدىغان بىر نەرسە بولۇپ، بۇ بىر نەرسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان مۇشۇنداقچۇ نەرسە، ئەمما زىبەرچۇ ئوقۇلىدۇ، كالامدا پەزلۇپچۇ كېلىدۇ دەپ نېمە قىلدۇق، ئۇنى ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ھالنىڭكى ئەسلىسى مۇپرەت بولۇشى كېرەك. مۇپرەتچۇ بولۇشى كېرەك. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ھالنىڭكى ئۆزىمۇ جۈملىلىكچۇ كېلىدۇ دېدۇق. جۈملىلىك كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈملىلىك كەلگەندىن كېيىن، ئۇ ھالنىڭ ئۆزىدە ھال دەيدىغان بىر نەرسە بار، زىل ھال دەيدىغان بىر نەرسە بار، ئامىل ھال دەيدىغان نەرسە بار. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇ ھال بولۇپ كەلگەن نەرسىنىڭكى ئۆزىدە جەزمەن زىل ھال، يەنى شۇ ھال بولۇپ كەلگەن نەرسە ئىگىسى. بۇ بەك نېمىدىن زىل ھالنى تاپماق تەسرەك. شۇنىڭغا جەزمەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىدا باغلايدىغان بىر خىل رابىتە بولۇشى كېرەك. ئەمدى مۇپرەت بولۇپ كەلگەن ۋاقتىدا، مەسىلەن، جاء زەيدۇ راكىبەن، كەلدى زەيد ئۇلاق مىنىپ دېگەندە، راكىبەن دېگەن ھال بولدى. ئۇنىڭكى زىل ھال قاۋۇ؟ زەيدۇن دېگەن نېمە بولىدۇ بۇ؟ مانا زەيدۇن دېگەن بۇ ئىسىم بولىدۇ. بۇ زىل ھال، يەنى ھالنىڭ ئىگىسى. ھە، ئۇلاق مىنگەن ھالەتتە كېپتۇ دېگەن نېمە گەپ؟ زەيد ئۇلاق مىنگەن ھالەتتە كېپتۇ دېگەن گەپ. بۇ مۇپرەت بولىدۇ. مۇپرەت بولغاندىن كېيىن، ئەمدى جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىدا بەزى ۋاقىتتا جۈملە بولۇپ كېلىدۇ. جۈملە بولۇپ قالغان، چۈنكى جۈملە ئۆزى ئايرىم بىر مۇستەقىل نېمە قىلىدۇ؟ مۇستەقىل بىر مەنىنى بىلدۈرىدۇ. مۇستەقىل بىر مەنىنى بىلدۈرگەندىن كېيىن ئىككى كەلىمە ئەڭ ئاز، بۇنى مۇرەككەپ تاپقان، مۇرەككەپ بولغان مۇسنەد ۋە مۇسنەد ئىلەي ھەم ئىسنادتا تەركىب تاپقان بىر نەرسە. ئۆزى مۇستەقىل بىر ھالەتتە بىر مەنىنى ئۇقتۇرغاندىن كېيىن، ئەمدى بۇ ھالنىڭ ئۆزى ئەسلى مۇپرەت كېلىشى كېرەكتى، ئەمما جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىدا ئۆزى مۇستەقىل بىر نەرسە بولۇپ كەلگەندىن كېيىن ئايرىم كەلسە ئۆزى مۇستەقىل بىر نەرسە بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن زىل ھالغا چىگىپ، بۇ ئۆزى مۇستەقىل بولسىمۇ، ئەمما مەنىسى ئۆزى مانا چىگىك ھالەتتە بىلدۈرىدۇ دېيىش ئۈچۈن جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىدا زىل ھال بىلەن ھالنىڭكى ئىككىسى چىگىدىغان بىر رابىت لازىم. ئۇ رابىت نېمە دېدۇ؟ يا ۋاۋ بولىدۇ ياكى زىمىر بولىدۇ. شۇ جۈملىدە شۇ زىل ھالغا يانىدىغان دېدۇق. دېگەندىن كېيىن بۇ جۈملە ھال بولغان بولدى. جۈملە ھال بولغاندىن كېيىن ئەمدى يۇقىرىدا پەسىل ۋەسىلنىڭ گېپىنى قىلدۇق. پەسىل ۋەسىل دېگەن گەپ ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىنى بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلساق، ۋانى كەلتۈرۈش ئارقىلىق ياكى ھەرپ ئەتىپنىڭ بىرسىنى، ئۇ چاغدا ۋەسىل بولغان بولدى. ئەگەر ئۇنى ھەرپنىكى، ئەتىپ ھەرپىنى كەلتۈرمەي، ئۇ چاغدا كەلتۈرگەن بولسا، ئۇ پەسىل بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ما يەردە ھالنىڭ گېپىنى قىلىشقا سەۋەبچۇ مانا مۇشۇ. مۇشۇ بولغاندىن كېيىن، مانا ھالنىڭكى ئۆزى مۇتەنەققىل. مۇتەنەققىل دېگەن ھالنىڭكى ئۆزى ئۇ سۈپەت بولغاندىن كېيىن، ئۇ زىل ھالدىن ئۇ ۋاقىت داۋاملىق سابىت بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ سابىت بولمايدۇ. مەسىلەن، كەلدى ماڭا زەيد ئۇلاق مىنگەن ھالەتتە دېگەن، داۋاملىق زەيدان ئۇلاق مىنىپ تۇرمايدۇ. ئۇ نېمە قىلىدۇ بىردەم، ئۇلاق مىنىدۇ بىردەم، ماڭىدۇ بىردەم، ئۇخلايدۇ بىردەم، نېمە قىلىدۇ. ئۇ ئېتىباردا ھالنى نېمە دەيمىز ئۇ يەردە؟ زىلھال، يەنى مۇتەنەققىل دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا شۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇتەنەققىل ھالنىڭكى ئەسلىسى نېمە بولۇشى كېرەك؟ ۋارىسسىز بولۇشى كېرەك. نېمىشقا ۋارىسسىز بولۇپ كېتىدۇ؟ چۈنكى نەھۋىدە زادى ئۇ جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا، زىلھالغا چىگىدىغان بىر زېمىر ياكى ۋاۋ بولۇشى كېرەك دېدۇق، شۇنداق دەپ قويدى ئەمدى. نېمە ئۈچۈن دەيدىغان گېپنى ئۇ يەردە شۇ دېمەيدۇ. ما يەردە دەيدۇ. نېمە ئۈچۈن بۇ مۇتەنەققىل بولغان ھالنىڭكى ئۆزىگە زىلھالغا چىگىدىغان نەرسىنىڭكى ئۆزى زېمىر بولماسلىقى كېرەك، ۋاۋ بولماسلىقى كېرەك دەيمىز دېسە، چۈنكى بۇ ھالى مۇتەنەققىل مەنىدە ھۆكۈم قىلىشتۇر شۇ ھالنىڭكى ساھىبىغا. ھالنىڭ ساھىبى قاۋۇ زىلھالغا. مەنى نېمە دېگەن گەپ؟ كەلدى ماڭا زەيد، ئۇلاق مىنگەن ھالەتتە دېگەن گەپ. ئۇلاق مىنگەن ھالەتتە دېگەن گەپنىڭ ئۆزى زىلھال بولغان زەيدقا ھۆكۈم قىلىش بولدى. ھۆكۈمچى قىلىش بولدى. قانداقكى خەبەردەك. خەبەردىن بولدى، مەسىلەن، زەيدۇن قائىمۇن دېسەك، زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىكىن، ھە، ئۆرە تۇرغۇچى كىشى كىمكەن؟ زەيدكەن دېگەن گەپ. زەيدكەن دېگەندىكىن، ئۇ چاغدا قائىمنى زەيدنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلدۇق. زەيدنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلغاندىكىن، ئۇ چاغدا نېمە بولدى؟ يەنە مۇپرەتچۇ بولدى. ئەسلى بۇنداقچۇ نېمە كەلمەسلىكى كېرەك؟ ۋاۋچۇ كەلمەسلىكى كېرەك. ۋە سۈپەتتۇر. مانا بۇ ھال شۇ ساھىب ھالغا، يەنى زىلھالغا ھال نېمە ئۇ؟ سۈپەت. قانداق؟ كەلدى ماڭا زەيد ئۇلاق مىنگەن ھالەتتە دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ ھە، زەيدناقنى كېلىش، كەلگەن ھالىتى، يەنى سۈپىتى، ئۇلاق مىنىپ كېپتۇ دېگەن بىر سۈپەتچۇ بولدى ئەمدى. مەنىچۇ مۇشۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ نەتكە ئوخشاش. نەتنىڭ ئۆزى، مەسىلەن، جاء زەيدۇن ئالىمۇن. كەلدى ماڭا ئالىم زەيد دېسەك، مانا ئالىم زەيدنى نېمە قىلدى؟ سۈپەت دەپ بولدى، مۇپرەت بولدى. ئۇنداق بولغاندىكىن زىلھال ھالنىڭكى ئۆزى، مانا مۇشۇ ئىككى تەرەپتىن نېمە ئوخشايدۇ؟ خەبەر ھەم سۈپەتكە ئوخشىغاندىكىن، بۇ ئوخشاش جەھەتتە ھەر ئىككىلىسى مۇپرەت بولغاندىكىن، ئۇنداق بولغاندا جۈملە بولۇپ كەلگەن ھالنىڭكى ئۆزىمۇ مەنىدە مۇپرەت مەنىسى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن زىلھالغا چىگىدىغان ۋاۋ كەلمەسلىكى كېرەك. ۋاۋچۇ كەلمەسلىكى كېرەك، قائىدە بۇ. لېكىن دەيدۇ ئەمدى. ھال مۇتەنەققىلچۇ مۇشۇ ئەمدى. لېكىن مۇخالىپەتچىلىك قىلىندى بۇ ئەسلى قائىدىگە. مانا ۋاۋ كەلمەسلىكى كېرەك دېگەن قائىدىنىڭ ئۆزىگە قارشى تۇرۇلدى. قاچانكى بولسا بۇ ھال جۈملە بولسا. نېمە بولسا، جۈملە بولسا، مۇپرەت بولسا، قېنى، ئۇ نېمە كەلمىدۇق، قېنى، بىر ئەتىپنى بىر نەرسە قوشۇپ ئەكىپ كەلمىدۇق. جۈملە بولغان ۋاقتىمىزدا بۇ ۋاۋ كەلمەسلىكى كېرەك. بۇ مۇپرەت خەبەر سۈپەتكە ئوخشاش. مۇنداق بولغاندىكىن ۋاۋ كەلمەسلىكى كېرەك دەپ تۇرساقمۇ، لېكىن ئۇ ھالنىڭ ئۆزى جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىندى. نېمىشقا؟ نېمىشقا مۇخالىپەتچىلىك قىلىمىز ئۇنىڭغا دېسە، چۈنكى جۈملە بولۇپ كەلگەن ھالنىڭكى ئۆزى، مانا شۇ ھەسىيىتىدىكى ئۇ نېمىدۇر؟ مۇستەقىل بىر جۈملىدۇر. نېمە ئۇ؟ مۇستەقىل بىر جۈملە پايدا بېرىشتە مۇستەقىل. ئۇ چاغدا ۋانى ئەكەلمىسەكمۇ، ۋانى ئەكەلمىگەن ۋاقتىمىزدا بۇ جۈملىنىڭكى ئۆزى مۇستەقىل ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نەرسە. بىر نەرسە بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئۆزى مۇستەقىل بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن موھتاج بولۇندى. موھتاج بولدى بۇ زىلھال. نېمە؟ شۇ جۈملە ھال. ئاندا بىر نەرسىگە چىگىدۇ، ئۇ نەرسە شۇ نېمىنى، شۇ ھالنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ساھىبىغا. يەنى زىلھالغا چىگىدىغان بىر نەرسە موھتاج بولۇپ قالدى. ئۆزى مۇستەقىل بىر نەرسە، بۇ، ئەگەر ئۇنى چىگىدىغان بىر نەرسە ئەكەلمىسە، ئۆزى مەن مۇستەقىل تۇرىمەنغۇ، ئۇقتۇرىمەنغۇ دەپ تۇرىدۇ. ئۇنىڭدىكى مەنىدە، مۇپرەت سۈپەتنىڭ مەنىسى بولغان باغلاق بولغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن ئەمەلىيەتتە بۇنى باغلايدىغان بىر ئامىل كېرەك. ئۇ ئامىل قاۋۇ، بىر سەۋەب كېرەك، بىر زاھىر بىر نەرسە كېرەك. ئۇ نېمە؟ ۋا. مانا ۋانى كەلتۈرۈش ئارقىلىق ئاندىن كېيىن ماۋۇ سىز ئۆزىڭىز مۇستەقىل بولسىڭىز، لېكىن ھازىر مۇستەقىل ئەمەس. سىز زىلھالغا باغلاپ تۇرۇپ شۇنىڭ مەنىسىنى بىلدۈرىسىز. دېگەنلىكى ئۈچۈن شۇ يەرگە نېمە كەلتۈرۈپتۇ بۇ يەردە؟ ۋاۋ ھالنى، يەنى ھالنىڭكى ۋاسىتە ئۈچۈن كەلتۈرىدىغان گەپ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھالى مۇتەنەققىلنىڭكى جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا جەزمەن زىلھالغا چىگىدىغان بىر خىل چىگىش لازىمكەن. چىگىش لازىمكەن. رەبت دەيدۇ بۇنى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ، ھەر بىرى زېمىر ۋاۋادىن. ۋاۋا زېمىردىن بولغان ھەر بىرى يالغا نېمە قىلغۇچىدۇر؟ يارىغۇچىدۇر رەبت ئۈچۈن. يەنى جۈملە ھال بولۇپ كەلگەن شۇ جۈملىنىڭ ئۆزىنى زىل ھالغا چىگىدىغانغا بۇ نېمە قىلىدۇ؟ بۇ يارايدۇ. ئەرەبلەر ئاشتاق شۇ دەپچۇ كەلگەن. مانا نېمىدە؟ جاء زيد وهو نېمە؟ راكب. كەلدى زەيد، ۋاھالۇكى ئۇ نېمە بولىدۇ؟ ئۇلاقنىچۇ مىنىۋاتىدۇ. دەپ، مەن ۋا ياكى بولمايدۇ، نېمە بولسا، مۇزارى مۇسبەت بولسا، جاء زيد يركب. كەلدى زەيد ھالىدىكى مىنىدۇ. دەپ، مانا مۇشۇ زىمىر ۋە ۋادىن ئىبارەت بولغان نەرسە نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭىزدا؟ شۇ جۈملە بولۇپ كەلگەن ھالنى زىل ھالغا چىگىشكە يارايدۇ. بۇنى كەلتۈرۈشىمىزچۇ كېرەك. بۇنى شۇ نېمە قىلىمىز؟ كەلتۈرۈشىمىز كېرەك. ئەسلى ئەمدى ئىككى نەرسە چىگىدىكەن. بىرسى زىمىر، يەنە بىرسى ۋاۋ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھەر ئىككىلىسى چىگىشتە ئەسلىمۇ يا بىرسى ئەسلى، يەنە بىرسى پەرئىمۇ دېسە، ئەسلى قائىدە دەيدۇ. ئۇ چىگىدىغان نەرسە زىمىردۇر دەيدۇ. ۋاچۇ قوشۇمچە دەيدۇ. نېمىشقا؟ مۇفرەدە ھالنىڭكى نېمىسى بىلەن، مانا، جۈملە مۇفرەدە ھالنىڭكى نېمىسى بىلەن، دەلىلى بىلەن. مانا، ھالنىڭ ئۆزى مۇفرەت بولۇپ كەلگەن ۋاقتىدا، مانا، جاء زيد راكبا دەپ، راكبەننىڭكى تەھتىدە زىل ھالغا يانغا بىر زىمىر بار. نېمە ئۇ؟ ھىيە. شۇمۇ؟ ۋە خەبەرنىڭ دەلىلى بىلەن. زەيدۇن قائىمۇن دەپ كەلگەن ۋاقىتتا قائىمۇن زەيد چىگىش ئۈچۈن قائىمۇننىڭكى تەھتىدە زەيد يانغا بىر زىمىر بار. نېمە دەيمىز شۇنىڭ مەنىسىنى؟ زەيد ئۆرە تۇرغۇچىدۇر، ئۇ زەيد دەيمىز. ۋە نەتنىڭ دەلىلى بىلەن. مەسىلەن، زەيدۇن، نېمىدە؟ زەيدۇن ئالىمۇن دېسەك، كەلدى ماڭا زەيدكى ئالىم ئىدى، ئۇ زەيد دېگەندىكىن، مەن ئالىم دېگەن ئانا سۈپىتى بولغاندىكىن، ئۇنىڭكى تەھتىدە زەيد يانىدىغان بىر نېمە بار؟ زىمىر بار. مەن مۇشۇ زىمىرغا ئاساسەن، مۇشۇ دەلىلگە ئاساسەن، ئەسلى زىلقى، زىل ھالنى نېمە، جۈملە ھالنىڭكى ئۆزىنى زىل ھالغا چىگىدىغان رابىتنىڭ ئۆزى زىمىركەن. ۋا نېمە ئىكەن؟ قوشۇمچە ئىكەن دەيدۇ ئەمدى. بۇ قائىدىنى نېمە قىلدۇق؟ بۇ يەردە بىلىۋالدۇق. ئاندىن ئۇنىڭكى بۇ قائىدىنى نېمە قىلدۇق ھازىر؟ بىز بۇ قائىدىنى شۇ ئوقۇۋالدۇق. ئوقۇۋالغاندىن كېيىن ئەمدى ئەسلىدە زىمىر رابىت كېلىشى كېرەككەن. بۇنى ئوقۇۋالدۇق. بۇنداق كەلمىسە شۇ بولمايدىكەن. ئەمدى قوشۇمچە ۋاچۇ بولمىغان ۋاقىتتا ئەكېلىدىغان گەپ. ئەمدى گەپنىڭ خۇلاسىسى شۇ. شۇڭا دەيدۇ بۇ ئادەم، پە جۈملە. يەنى جۈملە قاۋۇ، جۈملە ھال بولۇپ كەلگەن، يەنى ھال بولۇپ كەلگەن جۈملە. ئەگەر خالىي بولسا بۇ جۈملە ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى زىمىرىدىن. يەنى زىل ھالدىن. يەنى ھال بولۇپ كەلگەن، ئاشۇ زىل ھال بولۇپ كەلگەن يەنى ئىسىمدىن يانىدىغان، ئىسىمغا يانىدىغان ھالنىڭ ئىچىدە نېمە يوقكەن؟ يەنى جۈملە ھال كەلگەن ئىچىدە زىمىر يوقكەن. زىمىر يوق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى باغلاش ئۈچۈن نېمە ۋاجىپ؟ ۋا ۋاجىپ. ئۇ چاغ نېمە ئەكېلىمىز؟ ئۇنى ۋاچۇ ئەكېلىمىز. قائىدە مانا مۇشۇ دەيدۇ. يەنى، ئاۋۇ زىل ھالغا يانغان، جۈملە بولۇپ كەلگەن ھالنىڭ ئىچىدە بولماي تارتىپ قالسا، ئاندىن كېيىن چىگىش بولمىدى يا، مۇشۇنداق بولمىسا ئايرىم مەنىنى بىلدۈرۈپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئانىڭ باغلاي دېگەننىڭ ئۈچۈن جەزمەن ئۇ جۈملىنىڭكى بېشىغا، مانا زىل ھال بىلەن جۈملىنىڭ بېشىغا ۋانى ئەكېلىدىغان بولىدۇ. بولمىغان ۋاقىت ئۆزىدە. ۋە ھەر قانداق بىر جۈملىكى خالىي بولغۇچىدى ئۇ جۈملە بىر نېمەسىنىڭ زىمىرىدىكى دۇرۇس بولىدۇ. شۇكى مۇنتەسىپ بولغان ئۇ نەرسىدىن ھال. مانا ھال مۇنتەسىپ بولغان، مۇنتەسىپ بولۇشى دۇرۇس بولغان نەرسىنىڭكى زىمىرىدىن ئۇ نېمە ئىكەن؟ ئۇ جۈملىنىڭ ئۆزى خالىي ئىكەن. يەنى جۈملە بولۇپ كېتىپتۇ. جۈملىنىڭ ئۆزىدە زىل ھالغا يانىدىغان بىر زىمىرنىڭكى ئۆزىدىن نېمە ئىكەن؟ ئۇ خالىي ئىكەن. مۇنتەسىپ بولىدۇ دەيدۇ. شۇ مۇنتەسىپ ئۇنىڭدا ھال. ھال مۇنتەسىپ بولغان نەرسىنىڭكى ئۆزى دۇرۇس بولغان نەرسە زىمىر. شۇ نەرسىنىڭكى ئۆزى دۇرۇس بولغان نەرسىنىڭكى زىمىرى. يەنى نېمە؟ ئۇ ھېلىقى، راكىبەننى ھال نېمە قىلدى؟ زىبەر، راكىبەننى زىبەر ئوقۇتقان نەرسە نېمە؟ جاء دېگەن ئامىل. ئامىلنىڭكى، ئاشۇ مۇنتەسىپ بولغان نەرسىنىڭكى، ئاشۇ زىمىر بولغان، ئاشۇ يەنە نېمە بولغان؟ ئاشۇ زىل ھالغا يانغان، ئاشۇ زىل ھالنىڭكى ئۆزىدە، جۈملە ھالنىڭ ئۆزىدە زىمىر نېمە ئىكەن؟ خالىي ئىكەن. خالىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس بولىدۇ، شۇكى بولغان شۇ جۈملە ھال، مانا شۇ نېمىدىن، ئاشۇ زىل ھالدىن ھال بولۇپ، ۋاۋ بىلەن ھال بولۇش نېمە ئۇ؟ دۇرۇس. ۋاۋ بىلەن نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، ۋاۋ بىلەن ئەكىرىش ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ، دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. لېكىن ۋانى ئەكىرىشكە بولمايدۇ. نېمىدە؟ باشتا كەلتۈرۈلگەن جۈملە ھال مۇزارى مۇسبەت بىلەن. مۇزارى مۇسبەتنىڭكى ئۆزى جۈملە ھال بولۇپ كېپتۇ، جۈملە ھال بولۇپ كېپتۇ، ئۇنىڭكى بېشى مۇزارى ئىكەن. ئۇ جۈملە بولۇپ كەلگەن كالامنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ مۇسبەتكەن، مەنپىي ئەمەسكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ يەردە ۋانى ئەكەلمەيمىز. شۇنداقمۇ؟ ۋانى ئەكەلمەيمىز. ئۇ زېمىر بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەرنىڭكى ھەممىسىدە مانا ئاشۇنداق، مانا ھال بولۇش، زېمىرغا يانىدىغان ئاشۇنداق، زىلالغا يانىدىغان زېمىرنىڭ ئۆزى خالىي ئىكەن. خالىي بولغان بولسا، ئۇ چاغدا ۋانى شۇ ئەكىرىمىز. پەقەت ئاشۇ جۈملىنىڭ بېشىدا مۇزارى بولۇپ كەلسە، ئاندىن كېيىن، جۈملە، يەنى ھال بولۇپ كەلگەن جۈملىنىڭ بېشى مۇزارى مۇسبەتكەن. مەنپىيچۇ ئەمەس. شۇ چاغدا ئاندىن كېيىن نېمە كەلتۈرىمىز؟ زېمىرسىزچۇ كەلتۈرىمىز. چۈنكى ئۇنىڭ تەھتىدە زىلالغا يانىدىغان نەرسە بار، زېمىرچۇ بار دەيدۇ. مەسىلەن، جاء زەيدۇن ۋە يەتەكەللەمۇ ئەمرۇن دەپتۇ. كەلدى زەيد، ۋاھالبۇكى گەپ قىلىۋاتىدۇ ئۆمىراخۇن دەپتۇ. ئەمدى جاء زەيدۇن دېگەن نېمە؟ پېئىل پائىل. ۋاۋ ھالىيە، بۇ ئەتىپ ئەمەس يەنى. ۋاۋ جۈملە ھالىيە، يەتەكەللەمۇ پېئىل، ئەمرۇن پائىل. ئۇنداق بولغاندىكىن، يەتەكەللەمۇ ئەمرۇن دېگەن بۇ جۈملىدە، بۇ جۈملىنىڭ ئۆزىدە، مانا بۇ نېمە بوپتۇ؟ زەيد دېگەن، جاء زەيدۇن دېگەن، ما زەيدكە يانىدىغان بىر زېمىر يوق. يەتەكەللەمۇ، ئۇ نېمە؟ ئۇنىڭ پائىلى ئەمرۇن. ئۇ ئەمرۇن كەلمىگەن بولسىغۇ، ئۇ چاغدا ۋا كەلتۈرمىسەكمۇ بولاتتى. ئەمما بۇنىڭغا يەتەكەللەمۇ ئەمرۇن دېگەن بۇ جۈملىنىڭ ئىچىدە زىل ھالدىن ئىبارەت بولغان زەيدكە يانىدىغان بىر زېمىر يوق. زېمىر يوق بولغاندىكىن شۇڭا بۇ ئېتىبار بىلەن مازى مۇسبەت بولسىمۇ، ئۇ چاغدا نېمىنى كەلتۈرىمىز؟ ئۇ چاغدا ۋانىچۇ كەلتۈرىمىز دەيدۇ. ئەمما جاء زەيدۇن ۋە يەتەكەللەمۇ ئەمرۇندا، جاء زەيدۇن يەتەكەللەمۇ بولغان بولسا، ئۇ چاغدا ۋانىچۇ كەلتۈرمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى يەتەكەللەمۇ مۇزارى نېمە بولدى ئۇ؟ مۇسبەت بولدى. بۇ جۈملىنىڭ بېشىدا كەلدى. بېشىدا كەلدىكىن نېمە دەيتتۇق ئۇ چاغدا؟ جاء زەيدۇن يەتەكەللەمۇ دەيتتۇق. كەلدى زەيد، ھالىتىكى گەپ قىلىدۇ بۇ زەيد دېگەنچۇ گەپ بولدى. ئەمدى بۇ يەتەكەللەمۇنىڭكى جۈملە بولغاندىكى ئىچىدە زېمىر يوق-تە ئەمدى، زەيد يانىدىغان. ھەم مۇسبەت بولسىمۇ، زېمىر بولمىغان ۋاقىت ئۆزىدە بىز ئۇ چاغىمىزدا بۇ رابىت بولمىغاندىكىن ئۇنىڭكى ئورنىغا ۋادىن ئىبارەت بولغان بۇ چىگىدىغان نەرسىنىچۇ ئەكېلىمىز. جاء زەيدۇن نېمە ۋە يەتەكەللەم ئەمرۇن دەپتۇ. نېمە جەھەتتىكى تۆۋەندە ئۇ بۇ مەسىلىچۇ كېلىدۇ. ۋە ئىللا. ۋە ئەگەر ئۇنداقچۇ بولمىسا. ئەمدى ۋە ئەگەر ئۇنداقچۇ بولمىسا، يەنى جۈملە ئۆزىنىڭكى ساھىبىدىن، زىل ھالدا ساھىبىگە يانىدىغان بىر زېمىردىن خالىي بولسا، ئۇنداق نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق دېدۇق. ۋە ئەگەر ئۇ جۈملە زىل ھالدىن، يەنى ھالنىڭكى ئىگىسى يانىدىغان زېمىردىن خالىي ئەمەسكەن، يەنى باركەن. نېمىكەن ئۇ؟ خالىي ئەمەس، ئۇ جۈملىنىڭ ئۆزىدە زېمىر باركەن. مۇشتاق بولسا قاراپ باقىمىز. مۇشتاق بولسا نېمە قىلىپ باقىمىز؟ قاراپ باقىمىز. قاراپ باقىپ، ئەگەر بولۇپ قالسا، شۇ ھال بولماقچى بولغان شۇ جۈملىنىڭ ئۆزى پېئىلى بولۇپ قاپتۇ. ئىسىم بولماي، پېئىلى بولۇپ قاپتۇ. پېئىلى بولۇپ قالغاندىن كېيىن، ئەمدى زېمىر بولدى، نېمىدە؟ ھالدا. جۈملە بولۇپ كەلگەن ھالدا. ئەمدى پېئىلنىڭ ئۆزىدىمۇ پېئىل ئىككى خىل. پېئىل مازى، پېئىل مۇزارى. ھەم مەنپىي، ھەم مۇسبەت. پېئىل بوپتۇ ئەمدى. پېئىل بولغان چاغدا ئۆزىمۇ ۋە پېئىل نېمىكەن؟ مۇزارى مۇسبەتكەن. يەنى جۈملە بولۇپ كەلگەن، ھال بولۇپ كەلگەن جۈملىنىڭ ئۆزى مۇزارى مۇسبەتكەن. ھەم مۇزارىكەن، ھەم مۇسبەتكەن، مەنپىيچۇ ئەمەسكەن. ئۇ چاغدا مۇمتەنى بولىدۇ، شۇ ۋانىڭكى زىل، ۋانىڭكى ئاشۇ ھالغا كىرىشى نېمە؟ ۋانىڭ كىرىشى مۇمتەنى. ۋاسىز كېلىدۇ. ۋانىڭ كىرىشى قەتئىي دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، ۋەلا تەمنۇن تەستەكسىر دەپتۇ ئاللا تائالا. مىننەت قىلما، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ھالىتىكى مەن جىق قىلىۋاتتىم، جىق سۆزلەۋاتتىم، مېڭىۋاتتىم، ئىشلەۋاتتىم، رىسالەت يەتكۈزۈۋاتىمەن، جاپا تارتىۋاتتىم دەپ ئۇنداقچۇ قىلما دەپ مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ۋەلا تەمنۇن دېگەن نېمە بۇ؟ مانا بۇ مىننەت قىلما دېگەندىكىن، بۇ يەردىكى كىمگە قىلىۋاتىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام خىتاب. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ خىتابنىڭ ئىگىسى. ئۇنداق بولغاندىكىن تەستەكسىر دېدى. تەستەكسىر دېگەن نېمە؟ پېئىل مۇزارى مۇسبەت. بۇ يەردە نېمە بۇ؟ ھال. بۇ يەردە ھال دېگەن نېمە گەپ؟ يەنى سەن مىننەت قىلمىغىن ھالىتىكى كۆپ قىلىۋاتتىم دەپ مىننەت قىلما دېدى. يەنى كۆپ قىلىۋېتىشى بىلەن مىننەت قىلىشنىڭ ئۆزى شۇ بىر ھالەتتە شۇ بولمىسۇن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تەستەكسىر ھال بولغاندىكىن، جۈملە بولغاندىكىن، مانا بۇ نېمە ئىكەن؟ ئۇ جۈملە پېئىلىيە بوپتۇ، ئەمما مۇزارى مۇسبەت بوپتۇ. مۇزارى مۇسبەت بولغاندىكىن شۇڭا ۋەلا تەمنۇن نېمە؟ ۋە تەكسىر، تەستەكسىر دەپ ۋاچۇ كەلمەپتۇ. كەلمەي نېمە كېپتۇ؟ ۋاسىز تەستەكسىر دەپ كېپتۇ، مۇشتاقچۇ كېلىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ جۈملىنىڭكى ئۆزى، جۈملە ھالىنىڭكى ھال بولۇپ كەلمەكچى بولغان جۈملىنىڭ ئۆزى مۇشۇنداق، مانا مۇزارى مۇسبەت بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرگە نېمە كەلمەيدۇ؟ ۋاچۇ كەلمەيدۇ دېسە، چۈنكى ئەسلى نېمىدۇر ئۇ؟ مۇپرەتتۇر. ئەسلى ھالنىڭكى ئەسلى نېمە؟ مۇپرەت كېلىش. جۈملە يۇقىرى دېگەندەك. ئۇنىڭكى نېمىسى؟ ئۇنىڭكى شەخسى بولمىغان ۋاقىت جۈملە كېلىپ قېلىش. بۇ نېمە؟ مۇپرەت كېلىش. مانا بۇ كاللا، بۇنى ئېنىق تۇتۇۋالساق ئوقۇيمىز. ئەسلى ھالنىڭكى كېلىشى مۇپرەت بولۇپ كېلىش. بۇ جۈملە ئۈچۈن كەلمەسلىك. چۈنكى نېمىشقا؟ جۈملە دېگەن ئايرىم بىر گەپنى ئۇقتۇرغاندىكىن شۇڭا كەلمەسلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇپرەت بولۇپ كەلگەن بۇ ھال ئۇقتۇرىدۇ، بىر سۈپەتنىڭكى ھاسىل بولغانلىقىنى سابىت ئەمەس ئىدى. مەسىلەن، جا زەيدۇ راكىبەن دېسەك، كەلدى زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دېسەك، راكىبەن نېمە بولدى ئەنە؟ مۇپرەت بولدى. مۇپرەت بولغاندىكىن، ئۇ چاغدا كەلدى زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دېگەندىكىن، بىر سۈپەتنىڭكى ھاسىل بولغانلىقى ئۇقتۇردى ئەنە، راكىبەن. زەيدنىڭ ئاخۇنغا. كى ئۇ نېمە ئەمەس؟ سابىت ئەمەس. نېمە بولغان؟ ئۇلاغ مىنگەن ھالەتتە كەلدى دېگەن گەپ. ئا ئادەمنىڭكى كەلگەن ھالىتى ئۇلاغ مىنىپ كېپتۇ دېگەن گەپ. يەنى كېپ بولغاندىكىن ئۇلاغ مىنمەيدىكەن دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە بولدى؟ سابىتچۇ بولمىدى. ھەم نېمە ئەمەس ئۇ؟ ئۇ سۈپەتنىڭ ئۆزى مۇقارىن. يەنى يېقىن بولغۇچىدۇر. بۇ نېمە ئۇ؟ ئۇ سۈپەت، مانا ئۇ نەرسە. ئاندا بىر نېمەسىكى قىلىندى، شۇ ھالنى قەيت قىلىندى ئۇنىڭغا. مانا كەلدى زەيد دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ مۇتلەق. مەيلى ئۇلاغ مىنىپ كېلەمدۇ، يۈگۈرۈپ كېلەمدۇ، مېڭىپ كېلەمدۇ، ئۇخلاپ كېلەمدۇ، ھەممىسى نېمە؟ ئام. لېكىن كەلدى زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دېگەندىكىن، راكىبەن دېگەن گەپنىڭكى ئۆزى، راكىبەن دېگەن گەپنىڭ ئۆزى قانداق بولدى؟ راكىبەن دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاشۇ راكىبەننى بىز زەيدتىن نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا ھال قىلدۇق. يەنى زەيدنىڭ كېلىشىدىن ھال قىلدۇق. كېلىشىدىن ھال قىلغاندىكىن، يەنى راكىبەن دېگەن گەپ زەيدنىڭ كېلىشىگە مۇتلەق بولدى. بۇنى نېمە قىلدۇق؟ قەيت قىلىپ، يەنى كېلىشى ئۇلاغ مىنگەن ھالەتتە، يەنى ماشىنا مىنگەن ھالەتتە كېپتۇ. ماشىنا مىنىپ كېپتۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئاشۇ مۇپرەت ھالنىڭكى شەكلى مانا مۇشۇنچە بىلدۈرىدۇ. مۇشۇنداق نېمە قىلدى بۇنى؟ بىلدۈردى. يەنى كەلدى ماڭا، زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دېگەن گەپ. يەنى ئۇلاغ مىنگەن ھالەتتە مۇپرەت ھال بولدى. يەنى مۇپرەت ھال بولغاندىكىن ئۇ چاغدا تېخى زەيدتىن سابىت بولمىغان بىر سۈپەت پەيدا بوپتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ سۈپەت ئاش ھالنى نېمە ئۈچۈن قىلغان بولساق، يەنى راكىبەن دېگەن ھالنىڭ ئۆزىنى نېمە مەنسۇپ قىلغان بولسا، نېمە ئامىل بولغان بولسا، جائە. جائە نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا جائەنىڭ ئۆزى زىبەر ئوقۇتتى. ئوقۇتقاندىن كېيىن كېلىش، ئۇلاغ مىنىپ كېلىش بوپتۇ دەپ، كېلىش مۇتلەقنىڭكى ئۆزىنى قەيت قىلىپ، بۇنىڭغا نېمە قىلىندى؟ ئانىغا قەيت قىلىپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇپرەت ھالنىڭكى ئەسلى ئىككى خىل نەرسە بار ئىكەن. بىرسى تېخى سۈپەت ھاسىل بولماپتۇ، ھاسىل بولۇشىنى. يەنە بىرسى قەيت. ئىككىلىنى نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغدا مۇقارىن. يەنى ئاشۇ نەرسىگە يېقىن دېگەننى نېمە قىلىدىكەن؟ ئۇنى بىلدۈرىدىكەن. بىلدۈرگەندىكى شۇڭا ھالنىڭكى ئۆزى مۇپرەت بولۇپ كەلگەن ۋاقتىدا نېمە بولۇپ كەلدىكەن؟ شۇڭا مانا، نېمىسى، مانا ۋاسىزچۇ، بوپچۇ كەلدىكەن. ھالنىڭ ئەسلى شۇ، شۇمۇ شۇ. بۇمۇ شۇنىڭغا ئوخشاشتۇر. يەنى قاۋۇ مۇزارى مۇسبەتمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. بۇمۇ نېمە؟ مەسىلەن، مىننەت قىلما كۆپ قىلغان ھالەتتە دېگەن گەپ. يەنى مىننەت قىلما دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ تەستەكسىر ئۇ مەھەللىسى مەنسۇب. مەنسۇب بولغاندىكىن، بۇ مەنسۇب ئوقۇتقان ئامىل نېمە؟ لا تەمنۇن. تەمنۇن بولغاندىكىن ئۇنىڭ زىلالى نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام بولغاندىكىن ئۇ چاغىمىزدا تەستەكسىر كەلمىگەن ۋاقىت نېمە بولدى؟ مۇتلەق. نېمە دېگەن گەپ؟ لا تەمنۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ مىننەت قىلما دېگەن گەپ بولدى. مەن جىق قىل، ئاز قىل، يا ئۇنداق قىل، يا مۇنداق قىل. بۇنى ھېچقانداق مىننەت قىلىشقا بولمايدۇ. مەن قىلىۋەتتىم، ئېتىۋەتتىم، ھېرىپ كەتتىم دېيىشكە بولمايدۇ دېگەن گەپ. ئەمما بۇ يەردە تەستەكسىر دېگەن ئۇ نېمە بولدى ئۇنىڭغا؟ مىننەت قىلىشنى قىلماسنى ئۆزى قەيت قىلدى. نېمە دەپ؟ سەن مىننەت قىلما، جىق قىلىۋەتتىم دەپ مىننەت قىلما دېگەندىن كېيىن ئۇنى نېمە قىلدى ئۇ؟ مانا ئۇنى خاسلىققا ئايلاندۇردى. ھەم مۇسبەت بولغاندىن كېيىن ئۇ بىر سۈپەتنىڭكى ھاسىل بولغانلىقىنى ھەم تەستەكسىر، مىننەت قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى قەيت قىلىپ، مانا مۇقارىن بىر شەكىلدە ئۇنى يېقىنلاشتۇرۇپ قالغاندىن كېيىن بۇنىڭ ئىككى سۈپەت پەيدا بولدى. شۇڭا بۇ يەردە جۈملە بولۇپ كەلگەن مۇسبەت مۇزارىنىڭكى ئۆزىگە ۋانى كىرمەسلىك سەۋەبچۇ؟ مانا مۇشۇ مۇپرەتكە ئوخشىغاندىكىن دەيدۇ. ئەمما بۇ قانداق، بۇ مۇپرەتنىڭكى ئۆزى دەيدۇ، بۇ ئۆزى قانداق قىلىپ بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ھوسۇلنى بىلدۈرىدۇ. ھاسىل دېگەن پەيدا بولۇش دېگەن گەپ. پەس لىكەۋنى پېئلەن مۇسبەتەن. پەس شۇ پېئىل مۇزارىنىڭكى مۇسبەت پېئىل بولغاندىكىن. مۇسبەت پېئىل بولغانلىقى جەھەتتىن. يەنى مۇسبەت دېگەن نېمە؟ بىر نەرسە بار قىلدى دېگەن گەپ. بار قىلدى دېگەن ۋۇجۇد چىقتى دېگەن گەپ بولدى. شۇڭا نېمە دېدۇق؟ ئۇنى ھوسۇل دېدۇق. ئەمما مۇقارىن بولۇش ئۈچۈن، نېمە ئۈچۈن مۇقارىن دەيمىز بۇنى؟ مۇزارى مۇسبەتتىن دېسە، شۇ پېئىل مۇزارىنىڭكى، مۇسبەت پېئىل مۇزارىنىڭكى بولغانلىقى، مۇزارى بولغانلىقى. مۇزارى دېگەن گەپ كېيىن بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئادەم مۇنداق بولغاندىكىن، ئانىڭ زامانى ئا زامان تۇتاشتى. تۇتاشقاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ مۇپرەتكە ئوخشىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەرگە نېمە كەلمەيدۇ؟ ئۇ يەرگە ۋاچۇ كەلمەيدۇ دەيدۇ. خوش، ئۇنداق بولسا مۇزارى مۇسبەت بولغان بولسا، مۇپرەتكە ئوخشىغانلىق جەھەتتىن بۇنىڭ ۋا كەلمەيدىكەن. جۈملە مۇشۇنداق ھال بولۇپ كەلگەن بولسا. ئەمما ئايەتلىدە يو باشقا يەردە بار، ئۇنى نېمە دەيسىز دەيدۇ. دېسە، ئەمما ئۇنداق بىر نەرسە كېلىپ قالدى، ئۇ نەرسە قۇمتۇ ۋە ئەسۇككۇ ۋەجھەھۇ دەپ كېلىپ قالدى. قوپتۇم مەن، ۋالۇكۇ ئۇرۇم مەن ئۇنىڭ يۈزىگە دېدى. ئۇنىڭ يۈزىگە نېمە قىلىمەن؟ ئۇرغان ھالەتتە قوپىمەن دەپتۇ. دېگەندىكىن، مۇشۇ يەردە قۇمتۇ مانا بۇ زىل ھال ھەم ئامىل ھال. شۇنىڭدەك ئەسۇككۇ دېگەن پېئىل مۇزارى مۇسبەت. سىز ئايەدە ھالنىڭكى ئۆزى مۇسبەت مۇزارى بولغان ۋاقىتتا ۋا كەلمەيدۇ دېدىڭىز، بۇ يەردە ۋا كېلىپ قالدىغۇ. ئۇ نېمە دەيسىز بۇنىڭغا؟ دەپتۇ. ۋىنا ئۇ شائىرنىڭكى سۆزىكى، ما گەپنى ئەرەبلەر ئۆزى ئوتتۇرىدا دەيدىكەن. ما شائىر بولغان ئادەم مۇتەمەك شېئىر دەپتۇ. نېمە دەپتۇ؟ فەلەمما خەشەيتۇ ئەزافىرەھۇم نەجەۋتۇ ئەرئۇنۇم مالىكەن دەپتۇ. ئۇ ۋاقىتتاكى مەن ئۇلارنىڭكى تىرماقلىرىدىن قورقۇۋىدىم. تىرماق دېگەن نېمە؟ يەنى تۇتۇپ ئۇنى ئۇرۇپ، مۇشۇنداق قانىتىپ قىلغان نەرسە يەنى. يەنى توقماق ئۇرۇشلىرىدىن قورقتۇم دېگەن گەپ. مەن ئاشۇنى قورقۇۋىدىم مەن. ھەي، بۇلار مېنى تۇتۇپ ئاشۇ قىستاپ تۈرمىگە ئاپىرىپ توقماقلا ئۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىدىكەن دېگەن قورقۇدۇم. قۇتۇلدۇم مەن دەيدۇ. ۋاھالۇكى گۆرۈ قىلىپ قويدۇم مەن ئۇلارغا مالىك دېگەن ئادەمنى. مالىك دېگەن ئادەمنى، ۋاي مەن كېلىمەن، ئۇنداق قىلماي، بولمىسا ما تۇتۇپ تۇرسۇن، بۇنى تۇتۇڭلار بولمىسا دەپ ئاشۇنداق قىلىپ قويماي قېچىپ كەتتىم دەپتۇ. مۇشۇ ئادەمدىن نەجەۋتۇ ۋە ئەرھەنۇھۇم دەپ، مەن ۋەدىن ئىبارەت بولغان ۋاۋ ھالىنى ئەكىرىپ، ئەرھۇنۇم دېگەن، ئەرھەنۇھۇم دېگەن بۇ مۇزارى مۇسبەت يەنى. ئەسلى يۇقىرىقى كەلمەسلىكى كېرەك. قانداق قىلىش كېرەك؟ نەجەۋتۇ ئەرھەنۇھۇم دېيىش كېرەك. دەپ مۇشۇنداق، لېكىن ۋا كېلىپ قاپتىغۇ، سىز ئايەت كەلمەيدۇ دېدىڭىزغۇ، دەپ مۇشۇنداق ئىككى مىسال كۆرسەتتىم. كەلسە بىز بۇنىڭغا جاۋاب بېرىپ دەيمىزكى، پەس دېيىلدى. بۇ يۇقىرىقى مىسالنىڭ ئۆزى مۇپتىلانىڭكى ھەزمىگە بىنائەندۇر. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ جۈملىنىڭكى ئۆزى مۇزارى مۇسبەت ئەمەس، ئۇ ئىسمى. نېمە ئۇ؟ جۈملە ئىسمىيە. جۈملە ئىسمىيە. يەنى نېمە دېمەكچى؟ يەنى ۋە ئەنە ئەسۇككۇ دېگەن گەپ. يەنى قۇمتۇ ۋە ئەسۇككۇ ۋەجھەھۇ دېگەن گەپ. قۇمتۇ ۋە ئەنە ئەسۇككۇ ۋەجھەھۇ دېگەن گەپ. ۋە ئەنە دېگەن گەپ ئايەت مەھزۇپ. ئۇنداق بولغاندا ئەنە ئەسۇككۇ دېگەن نېمە؟ جۈملە ئىسمىيە بولدى. بۇ پېئىل مۇزارى مۇسبەتچۇ ئەمەس. شۇ ئايەت ۋا كەلدى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ۋە ئەرھەنۇھۇم دېگەن نېمە؟ يەنە ئۇ يەرنىڭكى بېشىدىن ئەنە مەھزۇپكى. ۋە ئەنە ئەرھەنۇھۇم دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ئەنە دەپ چۈشۈپ كەتتى. ئۇ چاغ جۈملە نېمە بولدى؟ ئۇ چاغدا مۇزارى مۇسبەت بولماي، جۈملە ئىسمىيە بولدى. جۈملە ئىسمىيە بولسا، ئۇ چاغدا ۋاچۇ كېلىش كېرەكتى. شۇ مۇشتاقچۇ بولدى دەپتۇ. جاۋاب بەردى. بۇ تۈگىدى. دېيىلىپتۇ، ما بىر جاۋاب ئەمدى كەلگەن سوئالغا. دېيىلىپتۇ، بىرىنچى مىسال شاز. قاۋۇ بىرىنچى مىسال، قۇمتۇ ۋە سۇككۇ ۋەجھەھۇ دېگەن گەپ، ئاشۇ ئەرەبنىڭ بىر قانچە مىليون گېپىنىڭ ئىچىدە مۇشۇ گەپ چىقىپ قالدى دەيدۇ. بۇ شاز، بۇنىڭغا ھۆكۈم بەرگىلى بولمايدۇ دەيدۇ. ئاز بىر قىسىم. ئىككىنچىسى زۆرۈرەت. ئىككىنچىسى قاۋۇ ۋە ئەرەھۇنھۇم، مالىكەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ يەردە ۋە ئەنە دېگەن بولسا شېئىرنىڭكى قاپىيىسىگە ۋەزن كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئايەدە ئەنەنى چۈشۈرۈۋېتىپ، ۋە ئەنە ئەرھەنھۇم دەيدىغان يەرنىڭ ئۆزىدە ئەرھەنھۇم ۋە ئەرھەنھۇم شۇ دېدى دەپ مۇنداقمۇ جاۋاب بېرىپتۇ. يەنى دېمەك، بۇ جاۋابقا ئاساسەن بىزنىڭكى يۇقىرىدا بەرگەن قانۇن نېمە؟ توغرا دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئىككى خىل جاۋاب بولدى. قائىدىگە ئاساسەن. ئەمدى ئابدۇل قاھىر دېگەن جۇرجانى دېگەن، مانا ئىلىم بالاغەتنىڭكى ئۆزى مۇئەسسىسى ھەم ئىجادى قويغان ئادەم دەپتۇ. ھىيە فىھىما لىلئەتفى دەپتۇ. مانا بۇ ۋە ئىككىلا جۈملىدە قاۋۇ، قۇمتۇ ۋە سۇككۇ ۋەجھەھۇ، نەجەۋتۇ ۋە ئەرھەنھۇم مالىكەن دېگەن ئىككىلا جۈملىدىكى ۋە ئەتىپ ئۈچۈن. ئۇ ھال ئەمەس ئۇ دەپتۇ. ھال دېمەيمىز ئۇنى دەپتۇ. نېمە دەپ؟ قۇمتۇ ۋە سۇككۇ ۋەجھەھۇ دېگەندە تۇردۇم مەن ۋە ئۇرۇم مەن ئۇنىڭ يۈزىگە دېگەن گەپ بولىدۇ. ھال دېمەيمىز بۇنى. ھال دېمەيمىز بۇنى دەپتۇ. ئەسلى نېمىتى؟ ۋە سەكەتتۇ ۋە رەھەنتۇ دەپتۇ. قۇمتۇ ۋە سۇككۇ ۋەجھۇ دېگەن گەپ. مۇزارى قىلىش كېرەكتى. ئۇ مازى بولماي ئەمسە مۇزارى بولۇپ قېلىپتۇ دېسە، بۇ شەكىلدە مۇزارى بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە مازى. نېمە دېگەن گەپ؟ قۇمتۇ ۋە سەكەتتۇ ۋەجھەھۇ، نەجەۋتۇ ۋە رەھەنتۇھۇم مالىكەن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولسا نېمە ئۈچۈن بۇ يەردە رەھەنتۇ نېمە؟ سەكەتتۇ ۋە رەھەنتۇ دېمەي، نېمە ئۈچۈن ئەرھەنۇ، نېمە ئۈچۈن ئەسۇككۇ دەپ مۇزارى كەلتۈردى دېسە، ئەدىل قىلىندى دەيدۇ. ئەسلى نېمىدۇر؟ سەكەتتۇ ۋە رەھەنتۇدۇر. ئەدىل قىلىندى ئۇ دېدى. يەنى چىقىلىندى. ئەسلى ما قائىدىدىن، ما قائىدىگە چىقىلىندى. نېمىگە؟ مۇزارىغا چىقىلىندى. نېمە دېيىلدى؟ ئاشۇ سەكەتتۇنىڭ ئورنىدا ئەسۇككۇ دېيىلدى. ئاۋۇ رەھەنتۇنىڭ ئورنىدا نېمىدى؟ ئەرھەنۇ، ئەرھەنۇ دېيىلدى. بۇ قائىدىگە چىقىلدى. نېمىشقا؟ نېمىشقا؟ ھالنى ھېكايە قىلغانلىق جەھەتتىن. يەنى نېمە دېگەن گەپ؟ تۇرۇۋاتىمەن، ۋاھالەنكى مەن ئەسلى ئۇنىڭ يۈزىگە ئۇردۇم. تۇردۇم مەن، ۋاھالەنكى ئۇنىڭ يۈزىگە ئۇردۇم دېگەن گەپ. ئۇردۇم بۇرۇنقى ئىش. ئاندىن ما يەردە ئەسۇككۇ دېگىنى تۇردۇم مەن، ئاي، بۇرۇنقى ئىشنىڭكى ئۆزىنى ھازىر ھېكايە قىلىپ، ھازىر مەن، ھازىر تۇردۇم مەن، ۋاھالەنكى ھازىر مۇشۇنداق ئۇرۇۋاتقاندەك مانا سېنىڭ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ۋانىڭ ئۆزى ھالى، ۋاۋ ھالى دېمەيمىز، ئەتىپنىڭ ھالى دەيمىز، دەپ ئىمام سەككاكى رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ۋە ئىن كانە مەنپىيەن. بۇ بىر گەپ تۈگىدى ئەمدى. يەنى مۇزارى مۇسبەت بولسا، ئۇ چاغدا ۋانىڭ كىرىشى مۇمتەنى. كىرىپ قالدىغۇ دېسە، جاۋاب مۇشۇ. ئەمدى ئەگەر بولسا، شۇ ھال بولماقچى بولغان ھېلىقى جۈملە نېمە بوپتۇ؟ مۇزارى مەنپىي بوپتۇ. مۇسبەت بولسا شۇشتاق. مۇسبەت دېگەن ئۇقتۇق ئەنە لا ھەرپى كەلمەيدۇ. نەپىنىڭ ھەرپى. ئەمما شۇ جۈملە بولماقچى بولغان شۇ ھالنىڭ ئۆزى مۇزارى مەنپىي بولۇپ، ئۇنىڭكى بېشىغا، مۇزارىنىڭ بېشىغا نەپىنىڭ ھەرپى كېلىپتۇ. ئۇ چاغ قانداق بولىدۇ؟ ھال بولۇپ قالسا دېسە، ئۇ چاغدا پەل ئەمران، ئىككى ئىش دۇرۇس. ۋانى ئەكەلسىڭىز مەيلى، ۋانى ئەكەلمىسىڭىز بولۇۋېرىدۇ، دەيدۇ. ئىبنى زەكۋان دېگەن مانا قارىي ھاپىزنى قىرائەتكە قوشقان، نېمە دەپ ئوقۇپتۇ بۇ ئادەم؟ فەستەقىما ۋەلا تەتتەبىئانى دەپ تەخفىف بىلەن ئوقۇپتۇ. ئەسلى بىز نېمە ئوقۇيمىز؟ مانا بۇ ھېلىقى ھەپسنىڭكى قىرائەتكە ئاساسەن نېمە دەپ ئوقۇيمىز؟ مانا ئاسىمنىڭ قىرائەتكە ئاساسەن بىزنىڭ قىرائىتىمىز ئىتتەبى فەستەقىما ۋەلا تەتتەبىئانى دەپ تاشلىق قىلىپ ئوقۇيمىز. مانا رۇسۇلۇڭلار ۋە ئەگەشمەڭلار، ھەي ئىككىڭلار مۇسا ۋە نېمە، ھارۇن دېگەن گەپ. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بۇ؟ نەھى. نەھى دەيمىز ئەمدى. ئەمدى ما ئادەم دەيدۇ، بۇ تەخفىف. ۋەلا تەتتەبىئانى بولىدۇ. نى بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ چۈنكى نۇنۇ تەخفىفنىڭكى ئۆزى بۇ ھېلىقى تەسنىيە نۇنۇ تەخفىف بولمايدۇ يەنى. بىز ئۇ نەھۋىي ئوقۇدۇق. چۈنكى تەخفىف قىلغان ۋاقتىمىزدا ئىزرىبانى دېسەك، ئۇنى تەخفىف قىلغان ۋاقتىمىزدا بىر نۇن تاشلىۋاتقاندىن كېيىن، قېلىپ قالغان نۇن بىلەن ئېلىپ ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالىدۇ. شۇڭا بۇچۇ بولمايدۇ. ئۇ ئىككىسى ھەممىنى تاشلىۋېتىپ ئىزرىبا دەيمىز دېگەن ئوقۇغانتۇق. ما ئادەمنىڭ كۆز قارىشىچە، ئۇ نۇن سەقىلنى خەپىپ قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ھەر ئىككى نۇننى قويۇپ، ئۇ چاغدا ۋەلا تەتتەبىئانى زىرە ھەرىكەت بېرىپ، فەستەقىما ۋەلا تەتتەبىئانى دەپ، مۇنداق يەڭگىل ئوقۇساقچۇ بولىدۇ دەيدىكەن. ئۇ نۇننىڭكى ئۆزى نەھىنىڭكى نۇن ئەمەس. بۇ نۇن تەكىتنىڭ تەخفىف قىلغان نېمە ئۇ؟ نۇن دەيدىكەن. بۇنىڭغا نېمە كىردى؟ ئۇنداق ئۇ چاغدا ئۆزىدە مانا بۇ جۈملە بولدى، ھال بولدى. تۈزۈلۈڭلار، ۋاھالۇكى سىلىچۇ ئەگەشمىگەن ھالەتتە تۈزۈلۈڭلار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ جۈملىنىڭ ئۆزى مۇزارى مەنپىي بولدى، مانا لام كىرىپ، ئۇنىڭ بېشىغا لام ۋا كىرىپتۇ. بۇ دۇرۇس. ۋەيلا ۋەما لەنا لا نۇئمىنۇ بىللاھى دەپتۇ. نېمە بولدى بىزگە؟ ئاللاغا ئىمان كەلتۈرمەيمىز دەپتۇ. ما يەردە ئەمدى ۋەما لەنا ۋەلا نۇئمىنۇ بىللاھى دەپ ۋانى شۇ كەلتۈرمەپتۇ يۇقىرىقىدەك. ۋەلا تەتتەبىئانى دەپ. بۇ جۈملىنىڭكى ئۆزى مۇزارى بولۇپ، مەنپىي بولۇپتۇ، ئەمما بۇ ھال بولۇپتۇ، ئەمما بۇ يەردە ۋا كەلمەپتۇ. ئانىدا ۋا كېلىپتۇ، مانا ۋا كەلمەپتۇ. ئۇندا ئىككىنچىسى شۇ دۇرۇس دېگىنىمىز شۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، مۇزارى مەنپىينىڭكى دالالەت قىلغانلىق جەھەتتىن مۇقارەتلىككە. مۇقارەت نېمە قىلىدۇ؟ دالالەت قىلىدۇ زادى يېقىن. نېمىشقا؟ شۇ مۇزارى مەنپىي مۇزارى بولغانلىق جەھەتتىن نېمە بولدى؟ مۇقارەنەت بولدى. چۈنكى كەلگۈسى دېگەندىن كېيىن، زىلالدىن تارتىپ، ئادەم تارتىپ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ مۇقارەن يېقىن بولدى. ھوسۇل يوق. ھوسۇل يوق. چۈنكى مەنپىي بولغاندىن كېيىن بار دېگىلى بولامدا يوق ۋۇجۇدقا چىقىدۇ. شۇڭا مانا ئاۋۇ مۇقارەنەتكە قاراپ كەلمەسلىك كېرەك. ھوسۇل بولمىغاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا، ئۇنى كېلىش كېرەك. نېمىشقا؟ شۇ مۇزارى مەنپىينىڭكى مەنپىي بولغانلىقى جەھەتتىن. مەنپىي دېگەن يوق دېگەن گەپ بولدى. ھوسۇل دېگەن بار دېگەن گەپ بولدى. شۇ ئېتىبارى ئاندىن كېيىن نېمە كەلدى ئۇ يەردە؟ ۋا كېلىدۇ. مۇقارەت بولغاندىن كېيىن ئۇ يەردە نېمە كەلمەيدۇ؟ ۋاچۇ كەلمەيدۇ دېدى. مانا بۇمۇ نېمە قىلدى؟ بىر مەزمۇنچۇ تۈگىدى. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر. يەنە ئىككى ۋەجھى. ۋانى ئەكەلسىڭىزمۇ بولىدۇ، ۋانى ئەكەلمىسىڭىزمۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش دېگىنى شۇ. قانداق چاغدا؟ ئەگەر شۇ ھال بولغان، ھال بولماقچى بولغان ھېلىقى جۈملە مازى بوپتۇ لەپزىدە. لەپزىدە نېمە ئىكەن؟ مازى، مازى ئىكەن. ياكى مەنىدە مازى ئىكەن. لەپزىدە مازى ئەمەس، مۇزارى. ئەمما مەنىدە مازى چىقىپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنداق بىر ھالنىڭكى ئۆزىگە بېشىغا ۋانى ئەكەلسىڭىز بولىدۇ، ھەم ۋانى ئەكەلمىسىڭىزمۇ بولىدۇ، دەيدۇ. نېمىشقا؟ مانا، بولىدۇ. ئاللا تائالانىڭكى، «ئەننا يەكۇنۇ لى غۇلامۇن ۋەقەد بەلەغەنىل كىبەرۇ» دەپتۇ. قانداقمۇ مېنىڭ بالام بولسۇن؟ مەريەم ئەلەيھىسسالام. يا نېمە؟ نېمە؟ زەكەرىيا ئەلەيھىسسالام. ۋاھالۇكى جەزمەن يەتكەن تۇرسا، ماڭا چوڭلۇق، قېرىلىق يەتكەن تۇرسا، مېنىڭ يۈزدىن ئېشىپ كەتكەن تۇرسا يېشىم. قانداقمۇ مەندە بالا بولسۇن؟ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىكىن، «ئەننا يەكۇنۇ لى غۇلامۇن» بۇ بىر جۈملە. «ۋەقەد بەلەغەنىل كىبەرۇ» ئىككى جۈملە. «ۋەقەد بەلەغەنىل كىبەرۇ» دېگەن، مانا ئاشۇنىڭدا نېمە؟ ھال. بۇ جۈملە نېمە بوپتۇ؟ بۇ مازى. نېمە بوپتۇ؟ مۇسبەتچۇ، مازى نېمە بوپتۇ؟ لەپزىدە مازى بوپتۇ. مانا بەلەغەنى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەنە يەتتى ماڭا دېگەندىكىن، مانا بۇ جۈملە مازى بوپتۇ. مازى بولغاندىكىن بۇنىڭكى بېشىغا مانا ۋا كېپتۇ. بۇنداق كەلسىمۇ دۇرۇس. يەنە ئاللا تائالانىڭكى، «ئەۋ جائۇكۇم ھەسىرەت سۇدۇرۇھۇم» دەپتۇ. ئايا كەلدىمۇ ئۇلار سىلىگە؟ ھالىتىكى مانا ھەسرەت چېكىدۇ. يەنى ناھايىتى ئېچىشىپ مۇشتاق قىلىدۇ ئۇلارنىڭ كۆكسى. ئۇلارنىڭ كۆكسى سىقىرىپ مۇشتاق قىلغان ھالەتتە ئۇلار سىلىگە كەلدىمۇ؟ دەپتۇ ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، ئەۋ جائۇكۇم دېگەن نېمە؟ بىر جۈملە. جۈملە بولۇپ، جا دېگەن ئامىل ھال. ئۇكۇم دېگەن نېمە ئۇ؟ ما يەردە كۇم. ئۇ، نېمە بولىدۇ؟ زىل ھال بولىدۇ. زىل ھال بولغاندىكىن، ھەسىرەت سۇدۇرۇھۇم دېگەن نېمە ئۇ؟ پېئىل ۋە مازى. بۇ جۈملە. جۈملە بولغاندىكىن، بۇ جۈملىنىڭ ئۆزى نېمە بولدى؟ مۇزارى بولدى. مۇزارى بولغاندىكىن، بايا ھال بولغاندىكىن، ۋاچۇ كەلمەپتۇ. نېمە كەلمەپتۇ بۇ يەردە؟ ۋا كەلمەپتۇ. ۋا كەلمىگەن مىسالى. يەنە ئاللا تائالانىڭكى، «أنى يكون لي غلام ولم يمسسني بشر» دەپتۇ. قانداقمۇ مەن ئۈچۈن بالا بولسۇن؟ نېمە بۇ؟ بۇ مەريەم ئەلەيھىسسالامنىڭ، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ. ۋاھالۇكى سىلىمىغان تۇرسا، مېنى بىر ئىنسان دېگەن نەرسە سىلىمىغان تۇرسا، قانداقمۇ مەندە بالا تۇغۇلسۇن؟ دەپ مەريەم ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. بۇ يەردە ئەمدى «أنى يكون لي غلام» دېگەن، يەكۇن دېگەن ئامىل ھال. لى دېگەن نېمە ئۇ؟ زىل ھال. مەريەم ئەلەيھىسسالام. ئەمدى «ولم يمسسني بشر» دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە بولدى؟ بۇ جۈملە بولدى. جۈملە مۇزارىچۇ بولدى. ماۋۇ لەم يەمسەس دېگەن پېئىل جەھەت مازى مەنىسىدە. مەنىدە نېمە بولدى ئەنە؟ مەنىدە مازى بولدى. مازى بولۇپ، بۇنىڭكى بېشىغا نېمە كېپتۇ ئەنە؟ ۋا كېپتۇ. ۋا كېپتۇ، مۇشۇنداق كەلسە نېمە ئىكەن ئۇ؟ ۋا كەلمىسىمۇ بولىدىكەن، كەلسىمۇ بولىدىكەن. مازى بولغان بولسا مەنىدە ھەم لەپزىدە مازى بولغان بولسا دەيدۇ. ۋە ئاللا تائالانىڭكى، «فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء» دەپتۇ. مانا ياندىلار ئۇلار. ئاللا تائالا تەرەپتىن بولغان بىر نېمەتنىڭ سەۋەبى بىلەن ۋە پەزىلەتنىڭ سەۋەبى بىلەن نېمە قىلدى؟ ئۇلار ياندى. ھالىتىكى ئۇلارنى ھېچقانداق بىر خاپىلىقچۇ سىلىمايدۇ، دېدى. مۇشۇ يەردە ئەمدى لەم يەمسسھۇم دېگەن بۇ زىل نېمە بولدى بۇ؟ جۈملە ھال بولۇپ كەلدى، مازى بولۇپ كەلدى. مەنىدە مازى. مەنىدە مازى بولغاندىن كېيىن سىلىمىدى دېگەن مازى بولدى. بۇ يەردە ۋاسىز بولۇپ كېپتۇ. مانا، ۋاسىزچۇ بولۇپ كېپتۇ. بۇ جۈملىنىڭ ئۆزى. ۋە ئاللا تائالانىڭكى، «أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم» دەپتۇ بۇ ئايەتتە. ئايا، سىلەر گۇمان قىلامسىلەر؟ شۇنىكى جەزمەن، شۇكى كىرگەنسە جەننەتكە. ئۇتتۇرلا جەننەتكە كىرىپ كېتىمىز دەپ ئويلامسىلەر؟ ۋاھالۇكى تېخى كەلمىگەن تۇرسا سىلىگە، سىلىنىڭكى ئالدىڭلاردا ئۆتۈپ كەتكەن كىشىلەرگە ئوخشايدىغان ئازاب، ئوقۇبەت، قىيىنچىلىق، ئاشۇنداق قىيىن قىستاق، ھەر خىل ئاشۇنداق مۈشكۈل ئەھۋاللار تېخى كەلمىگەن تۇرسا، تېخى كەلمەي تۇرۇپ، يوتقاننىڭ ئۈستىگە يېتىپ تۇرۇپ، مۇشۇنداق ياخشى ئىشنى پاراقتا تۇرۇپ، جەننەتكە كىرىمىز دەپ ئويلامسىلەر؟ دەپ ئاللا تائالا شۇ مۇشۇنداق دېدى. بۇ نېمە ئۇ؟ توغرا ئەمەس ئۇنىڭ گۇناھى. سەنمۇ ئىلگەركى ئۈممەتتەك دىنىڭنى، ئۆزۈڭنىڭكى ۋەتىنىنى، ئۆزۈڭ ھاكىمىيىتىنى قوغدايمەن دەپ ئانىڭدىن كېيىن ئاشۇنداق جاپا تارتىسەن. ئۇلار قانداق قىلغان؟ ئۇلار دىننى دەپ، ھەتتاكى شۇ دىننى قوغدايمەن دەپ دۈشمەننىڭ قولىغا چۈشۈپ قالغان ۋاقتىمىزدا ھار بىلەن ئۇنى ئىككى پارچە قىلغان. ئوتتىچۇ بىر يان كولاپ، ئۇنى ئوت يېقىپ، ئاشۇنداق قىلىپ ئازابلىغان. ئۇلارنى ھەر خىل ئازاب ئوقۇبەتلىك قىلغان. مەن مۇشۇنداق ئىش كەلمەي تۇرۇپ، تېخى قالسۇن، مۇشۇ جەننەتكە ئۇتتۇرۇپ كىرىپ كېتىمىز، نا دەپ دەمسەن، بۇ خاتا. سەن دىنغا ئېتىقاد قىلغان، بۇنى قوغداش ئۈچۈن جىھاد قىلىشىڭ كېرەك، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئادەمدە ھېلىقى ۋەلەمما دەپتۇ. مە بۇ نېمە؟ ۋەلەمما ياتىكۇم. تېخى سىلىگە كەلمىدى دېگەندىكى بۇ مازى مەنى، مازى، ئۇ مازى بولدى. بۇنىڭكى بېشىغا ھال بولغاندىكىن، بۇنىڭكى بېشىغا ۋاۋ، ھال يەنى ئەكەلدى. يەنى مۇشۇنداق ۋاۋ بىلەن كەلسە نېمە بولىدىكەن بۇ؟ ھالنىڭكى ئۆزى مازى بولغان ۋاقىت ئۆزىدە، لەپزىدە يا مەنىدە ھەم ئەكەلمىسە ھەم بولىدىكەن، ھەم ئەكەلسە ھەم بولىدىكەن. بۇ نېمە؟ ئىككىلا ۋەجى نېمە بۇنىڭدا؟ دۇرۇس. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.